أعزائي الكرام متابعي الكرام السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بونجور تو المون، جيسبر كو vous allez bien. نتمنى تكونوا في أحسن الأحوال. دونك aujourd'hui إن شاء الله غنهضروا على الباس، ما تخافوش. دونك الباس ماشي هو الباس فاكسينال ديال الكورونا ولا شي حاجة، وماشي هو الباس ديال الباسبور باش نسافر ولا شي حاجة، ولكن هذا الباس اللي غادي يعطينا لا بوسيبيليتي بوغ افوار بلوس دو كونتاكت ارغومونتي، يعطينا لا شونس بوغ افوار باش نهضروا مع بزاف د الكليون يجلسوا يتصنتوا لنا. دونك شحال ما تصنتوا لنا لي كليون، دونك شحال ما كتكون عندنا الفرص باننا نديروا مبيعات او نديروا دي رونديفو او لا او لا. دونك سي سكون فا فوار هاد الباس شنو هو. بقاو معايا. الوغ الباس شنو هو؟ دونك الباس مكون من ثلاثه ديال لي لتر بي ا اس. دونك هادي سي اون فورمول اللي تستعملوها بزاف الناس اللي كيخدموا في كوبي رايتين. دونك كوبي رايتين الناس اللي كيريديجيو لي ميل، كيكتبوا لي ميل كيتخلصوا عليهم، او اللي تيكتبوا دي ميساج، او اللي تيديروا لا كوريكسيون ديال لي تيكست، او اللي تيديروا لا بوبليسيتي بور دي سوسيتي. دونك كيستعملوا بزاف هاد لا فورمول باس. Donc, PAS, c'est un acronyme anglophone qui veut dire tout simplement P de problème, et le A de agitate, agiter, تحرك، و solve, to solve اللي هي résoudre، نحلو المشكل. هاد l'acronyme PAS هذا هو المعنى ديالو. Donc P de problème, A de agitate, agiter, et S de solve, c'est-à-dire to solve, résoudre un problème. دونك الباس غادي ينفعنا جوست في الانترودكسيون باش نتبريزونطاو. في لا بلوبار دي كا تيجيونا دي ريفو اون انترودكسيون، من البدو الكيون ما تيخليكش كاع تهضر تكمل. وفي لي ستاتيستيك دون تو لي سونتر دابيل كنلقاو ما بين 30 حتى 50% ديال لي ريفو اون انترودكسيون، يعني اعتراض ديال الكليون من الديبار، مازال ما خلاكش تكمل، ما شرحتي ما حتى حاجه. دونك الا مشالك ما بين 30% حتى ل 50% ديال لي كليون ديال الفيشي مشى ما خلاوكش تهضر، اذا لا بروبابيليتي دو فير دي فونت كتولي ناقصه، تطيح. دونك هاد الباس سا فا نوز ايدي ا افوار دي كونتاكت ارغومونتي، يعني لي كليون يخليونا نهضروا او موان يسمعوا لنا ويلقاو واحد لانتيري باش يجلسوا يتصنتوا. المشكل اللي كاين دابا هو ان لو طو ديال لي ريفو اون انترودكسيون ولا طالع بزاف، كسوا في لا فرانس، في بلجيكا، في نامبورت كيل بيي بالنسبه لي سونتر دابيل. دونك غير كتعيط لهم نو نو سا مانتيريس با، نو نو تيراكروشي. علاش؟ لحقاش كاين مشكل في العالم، كاين ان بروبليم بوليتيك، كاين بروبليم ايكونوميك، كاين بروبليم سوسيتال اوسي، كاين بزاف ديال المشاكل. داكشي علاش دونك هاد لا فورمول باس غادي تنفعنا بزاف ان شاء الله. دونك je vais vous donner les détails lettre par lettre. Restez à l'écoute. Donc pour la première lettre, le P, problème. Donc là, on va parler de quelque chose d'actualité. خصنا نهضروا على شي حاجه اللي حاليا اللي دايره عليها الهضره واللي شاغله الراي العام ديال ديك البلاد اللي كنعيطوا لها. مثلا عيطنا لفرنسا عندهم مشكل د الانرجي مثلا، حنا خدامين مع ان فورنيسور دينيرجي باغ اكزومبل. دونك on va pas parler d'autre chose que l'augmentation des prix de l'énergie en France ou là en Belgique. C'est un exemple. Donc on va dire, donc je vous appelle aujourd'hui par rapport à l'augmentation du prix de l'énergie. Donc je vais aborder le problème. Le problème c'est qu'on touche la personne qu'on contacte. سو يكون كيعني داك الانسان اللي كنعيطوا له باش يقول وي بصح كاين مشكل فري، حتى انا عندي هذا المشكل، يحس بان راه الي انكلو دون لو بروبليم. هذه لا بروميير لتر، لا لتر بي. دونك دوزيام لتر اللي هي الا، اجيتيت، اجيتي يعني نحركوا البروبليم، نزيدوا نجوجوه. دونك غنجوجوه باش نبينوا للكليون بان راه فريمون كاين مشكل عويص، راه كاين مشكل كبير. وحتى اننا شنو لو بيت بوركوا اون دوا اجيتي لو بروبليم، علاش خصنا البروبليم نكبرو ونبينوا بان راه كبير، راه كاين مشكل.
Comme ça, le client va ressentir des émotions. يعني احنا le but من هذا الباس هو jouer sur les sentiments, les émotions ديال le client. Surtout في هذه la période actuelle. كاين كوفيد, كاين la flambée des prix de l'énergie, كاين بزاف د الحوايج. دونك حنا على ما خصنا لو بوين اللي نلعبوا عليه هما لي سونتيمون و لي زيموسيون ديال لي كليون ديالنا. دونك قلنا الA, le P, pardon, il y a le problème. On va aborder un problème. Après, on doit agiter ce problème. نزيدو نكبروه شي شويه. ومن بعد غنهضر على الاس اللي هي solution. Tu solve solution. ولكن ما ندخلش في لي ديتاي ديال لي زافونتاج اللي غنجيب له انا في البرودوي اللي باغي نبيع له. غنقول له et là on est là pour voir une solution qui vous permettra à l'abri ou bien qui va résoudre ce problème pour vous ou bien qui va vous écarter de tous ces de tous ces problèmes. Donc il y a plusieurs manières et ça dépend bien évidemment du produit. على حسب البرودوي اللي كنبيعو. واش برودوي تليفونيك او الانرجي او لا بريز دو رونديفو او لا او لا او لا. Donc هاد الباس c'est important. Essayez de la formule, de la méthode et ça marche. Je vous assure que ça marche. Les clients راه عياو بديك الرنه اللي مولفين كيسمعوا من لي زابيل تليفونيك ديال لي سونتر دابيل. Oui, bonjour, je suis. Je vous appelle aujourd'hui. Non, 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 ça m'intéresse pas. في الدقة الأولى باش يخليك حتى تكمل تزيد تهضر. واخا كتعطي شي بوت دابيل عادي ستوندار, non, ça m'intéresse pas. Les factures, ça m'intéresse pas. Opérateur téléphonique, non, ça m'intéresse pas. ولكن par exemple بالنسبة les opérateurs téléphoniques, إلا هضرنا قلنا je vous appelle par rapport à la concurrence, bien à la très forte concurrence entre tous les opérateurs téléphoniques et par rapport au marché qui n'arrête pas de fluctuer, voilà. Et tous les ménages actuellement donc consacrent un très grand budget juste pour la téléphonie. Et surtout en Belgique ou là, surtout en France, على حسب الباي اللي كنعيطوا له. Donc on est en train d'agiter le problème. كنبين بان راه البودجي كبير بالنسبه لا تليفوني, لان راه كنخلصوا بزاف على التليفون, على الانترنت, على التيلي, على هادي. كنبينوا حتى انا كندخل راسي اي اون باي, ما كنقولش اي فو بايي, لا تنقول اي اون باي. Et on paye de grandes sommes juste pour la téléphonie, ou là on paye d'énormes factures juste pour l'énergie. Donc تندخل ديك اون, يعني انا j'inclus moi-même في la situation. وكان agiter le problème, كنكبرو. ومن بعد je parle d'une solution باش يقول لك هاد الفورنيسور ولا هاد لوبيراتور ولا هاد لا سوسيتي عندها شي حل, عندها شي solution. Et c'est différent, c'est pas comme les autres qui m'appellent tout le temps, c'est comme un robot, c'est monotone, non. Et ça va créer la différence. Et ça crée la différence, c'est testé, je vous assure. Donc essayez cette méthode passe et vous allez voir. Donc j'espère que j'étais clair, نتمنى يكون هاد لا ميثود تنفعكم ان شاء الله وبحول الله وقوته. دونك كنشكركم بزاف على المتابعه والفيديو المقبل ان شاء الله. دونك الناس اللي مازال ما داروش ابوني, كليكيو على البوطون abonner s'il vous plaît. Laissez des commentaires, partagez aussi. Et je vous dis à très bientôt. Prenez soin de vous et de vos proches. Ciao, ciao.